کیفیتی سه بیزنس داشتن و 20,000 سومون درآمد کردن در چیه؟ سه بیزنس دارم، یا تا آشخانه دارم، یا تا مایکا دارم، یا تا پریخمخرسکی دارم، دو تا دیگه سمبوسه خونه و دو تا خودخانه دارم. تا وقتی که شما با درآمدی $1,000,000 تازه فایده سالانه نبراین، در حالتی که میتونین دیستانسیون شرکتون اداره کنین، در فکر دوم تجارت نشوین. من 100,000 درآمد میکنم، لیکن خیلی 90,000 شد ابراتن در بیزنس میپرتم. هستم جو آدمی که فایده را در ابراتن در بیزنس دختگی بعد پخ بانکروت شدگی. هستم خیلی آدم. اوه. سلام، نویمان شردی. ما سه طرزی تجارت دارم اکا. مقصد هر سه خودم رولی واد میکنم خیلی. سه تا تجارت داری؟ سه نمود تجارت. سه بیزنس داری؟ سه بیزنس. چند تا درآمد داری؟ خیلی 20,000 25,000 تا 30,000. تازه فایده. سه بیزنس تازه فایده 20,000 تا 30,000. تا 30,000. یا اون کس هسته الکترومبیل خچه داشته باشم جا تاکسی کار میکنه الکترومبیل. شما چند سم کار میکنن یک ماه؟ 12,000. هسته اگه اون کس 30,000 کار میکنه الکترومبیل ده 25-30,000. چند سم کار میکنه شما؟ 12,000. چند ساعت کار میکنه؟ 6 ساعت. 6 ساعت. ات چند ساعت کار میکنی یه روز ده؟ 12-13 ساعت به پریریف. به پریریف. اگر خود 12-13 ساعت به پریریف کار کنی چند سم کار میکنی؟ 30,000 کار میکنم. 30,000 کار میکنی؟ چند تا کارگر قطعی؟ خودم توقع. آرنده میتی یگون پمیشین را؟ نه. چند تا کارگر داری؟ 8 تا. 8 تا کارگر خدمم یک شنبه رام کار میکنم. بیبی خدمت. تو خانه میای که سر دارمه؟ بله. تو خانه میای سر دارمه؟ نه. مالش رحمت. یعنی کیفیتی سه بیزنس داشتن و 20,000 سومون درآمد کردن در چیه؟ مثلا نگاه کن، من درآمدم 30,000 سومون خیلی بلنده، خیلی چند کرته بلنده. من تا حاضر دوخ نکردستم دوم بیزنس مکشم. تا حاضر دوخ نکردستم. اگه دوخ چخه؟ یعنی ازی در کار نیسته. تا وقتی که شما با درآمدی $1,000,000 تازه فایده سالانه نبراین، در حالتی که میتونین دیستانسیون شرکتون اداره کنین، در فکر دوم تجارت نشوین. اینمی یعنی سه بیزنس دارم، یا تا آشخانه دارم، یا تا مایکا دارم، یا تا پریخمخرسکی دارم، دو تا دیگه سمبوسه خونه و دو تا خودخانه دارم. برای چی؟ برای چی؟ در کجا نویستگی که شما باید 4 تا بیزنس داشته باشین، 3 تا بیزنس داشته باشین. آشخانه با چی؟ مسئله ساختمانی، سخی در تریزای پلاستیکی آلومینی. خب برای چی اومدی؟ برای همین کمان در ساختن وقتای خالگی خودم بسیار شود. با فکرم کم کار کنم ده. 3 تا کم ایتده. خیرات ننویسی که با یگان ایدئوی نو کفتن. یک بیزنس بسیار کی داره؟ بخیزن یه بار بخیزن پرسته. برای چی؟ پرسته من میخوام فهمم برای چی. مثال شما چند تا بیزنس داره؟ سلام علیکم، نویمان جمالدین. و علیکم سلام. 3 بیزنس دارم. چند سوم درآمد میکنه؟ زیاده 50,000 سوم. نگاه کنین، درآمدی تازه فایده ای که گوش کنین مرا. درآمد وقتی من میپرسم تازه فایده ای که شما میتونین همون ما دیویدندی میگن. دیویدندی یعنی فایده ای که شما میتونین برای خودتون رصد کنین. برین آیفون بخرین. اگر که شما 50,000 درآمد کردسته باشین، 5,000 شد خودتون رصد کنین، 45,000 شد ابرات نه بیزنس پارتوین. زنش شما چند فایده کردستین؟ 5,000. یا بار دیگه چند سم فایده میکنی؟ 50,000 زیادتر. همش داخل رصد میکنی؟ همش داخلم رصد نمیکنم. نه، چند سم شد داخل رصد میکنی ماهانه؟ ماهانه 15-20,000 سوم. زنش چند سم درآمد میکنی؟
15,000 сомон. О. 15-20,000 сомон. вақте ки шумо хитона фреб мекунед, мегӯед ки ман 100,000 даромад мекунам, неким хай 90,000 шуд обратно дар бизнес мепартом. шумо 100,000 даромад намекунед, шумо 10,000 сомон даромад мекунед, барое ки метавона шида ки ҳамаи бизнес, ҳамаи сума фоидара ҳаста инҷо одаме ки фоидара дар обратно дар бизнес дохтагиай баъд пак банкрот шудагиай ҳастем хеле одам. оҳо раҳмат буфрорен дастутона раҳмат. а пеш чӣ кор мекардем? катагӣ када мегаштем ки мо даромадам 100,000 ё мисол. вероятности ки шумо банкрот мешен и ҳамун суме ки обратно дар бизнес мемонен гум мекунен 90% зиёда. барои ҳамин просто якум сабаб, якум кор хитона фреб накунед. шумо 50,000 даромад мекунам. барои ҳамин як бори дига чанд бизнес дорӣ? Сета. чанд сум даромад мекунӣ? 20,000 сомон. дар хидат расход. Дар хидам расход мекарагиша. а ту чанд сум дар хидат расход мекунӣ? 10 تا 15,000. расход мекунӣ дар хидат. агар 15 расход кунӣ бо қарздор мешӣ охири Не не бе Бода қарздор шидан. оборот мепартомондагиша. раҳмат. хоб